سنگت، پروانے دا ٻہوں ہی سوہݨا گیت، جیندی ٻہوں ساکوں فرمائش کیتی ڳئی ہے، ابا ساݙا تھی ڳئے چرسی۔ تے او گانا ہݨ تساں ملاحظہ کرو، ٻہوں ہی اچھا، بہترین ہے، او بالکل سبک آمیز گانا ہے، تساں سݨو تے انجوائے کرو۔ نہ ڈھلے دا دور ہے، نہ چنڳے دا دور ہے، نہ ماڑے دا دور ہے، نہ گندے دا دور ہے۔ عجیب دنیا وی آ ڳئی یارا، یا کھلے دا دور ہے، یا دلے دا دور ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ابا ساݙا تھی ڳیا چرسی، اماں تانگھے جو کݙݨ مرسی۔ ابا ساݙا ٻکرے باز بݨ ڳئے، نشے کر کر کے جہاز بݨ ڳئے۔ بھیݙ وانگوں ہیسے خرسی، اماں تانگھے جو کݙݨ مرسی۔ ابا ساݙا دماغ توں فرق تھی ڳئے، ٹنگریں آلے ہسپتال چ داخل تھی ڳئے۔ ابا ساݙا تھی ڳئے چرسی، اماں تانگھے جو کݙݨ مرسی۔ ابا ساݙا تھی ڳئے جواری، سارے گھر دی ݙیسی ٻہاری۔ ابا ساݙا تھی ڳئے چرسی، اماں تانگھے جو کݙݨ مرسی۔ ابا ساݙا کالی قمیض ہے، نہیں جبلے دا وݙا رن مرید ہے۔ ابا ساݙا کالی قمیض ہے، نہیں جبلے دا وݙا رن مرید ہے۔ ابا ساݙا تھی ڳیا چرسی، اماں تانگھے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ابے ساݙے ٻکری ویچی، ہݨ ڳاں ویچیندے، پولیس کوں سݙا کے ساݙے تھاں ویچیندے۔ سن لتر پچھے ٹرسی، اماں تانگھے جو کݙݨ مرسی۔ دوستو، میں نواں اکاؤنٹ بݨائے ٹک ٹاک the special, عبداللہ سالہ بھنویا۔ ساݙا ݙوہڑا، ساݙی غزل، ساݙا میا۔ تہاکوں آوے پسند تاں لائک کرسو، کمنٹ کرسو، سبسکرائب کرسو، کمنٹ کرسو۔ فصل کوں زور اے سسرے قابل، فصل کوں زور اے سسرے کھاندن، مین منارے اسرے کھاندن۔ جلتے لوکو شاجا کرو، جا تاں نسل کوں خسرے کھاندن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بندہ تھکا ترٹا کم توں آوے، بندہ تھکا ترٹا کم توں آوے، اڳوں ٹٻری ݙند کھڑکاوے، نہ کم دا ٹکر پکاوے۔ سال کوں بھنویا نبھاندا، میݙے گھر نئیں آندا۔ سال کوں بھنویا نبھاندا، میݙے گھر نئیں آندا۔ اوں ویلے چنڳا ہم جݙݨ نپ ݙتے نے، اوں ویلے چنڳا ہم جݙݨ نپ ݙتے نے، اوں ویلے چنڳا ہم جݙݨ نپ ݙتے نے، اوں ویلے چنڳا ہم جݙݨ نپ ݙتے نے۔ ہک تانگا میں، ہک تانگا میں، ایݙے کنوں ݙوجھا عورت ہا چا ساڑے۔ ہک ٻال خون سکا چھوڑے، ݙوجھا سالے ہا چا ساڑے۔ سوہرا لٹ کے حال نہ چاوے، ڄماں تراپ کوں بھا چا لاوے۔ سال کوں بھنویا نبھاندا، میݙے گھر نئیں آندا۔ ایہو کانا ٹر ویندے، ایہو کانا ٹر ویندے۔ جیندی بندہ عزت کرے، جیندی بندہ عزت کرے، اوہو نک تے لڑ ویندے۔ جو دل کر ملازم ودا مجبور دعا تائیں چپ ہاں۔ جو دل کر ملازم ودا مجبور دعا تائیں چپ ہاں۔ جیڑھے کر میݙے نقصان ودا مجبور دعا تائیں چپ ہاں۔ ڳل او منوا جیڑھی بھاوے، ڳل او منوا جیڑھی بھاوے، بندہ آپ کوں بھا چا لاوے۔ ملازم جمعہ خمیسے کوں بھݨویا نی بھاندا، میݙے گھر نی آندا۔ یار ساݙے پیارے دوست ڈاکٹر اینڈ ماسٹر کوں یار لائک کرو، کمنٹ کرو، اپݨا بھرا ہے یوٹیوب۔ یار انشاءاللہ اساں تہاکوں ڈاکٹر اینڈ ماسٹر کوں لائک کرو۔ Doctor and master studio YouTube channel. And master YouTube channel. یار ساݙا ݙوہڑا، ساݙی غزل، ساݙا مایا تہاکوں پسند آوے تاں یوٹیوب کوں شیئر کرسو، سبسکرائب کرسو۔ جیویں تساں ٹیوب ویل کرݨ ساتھ ݙتے، درویش کرݨ ساتھ ݙتے، ایں ڈاکٹر احمد چھٹو جی کوں ساتھ ݙیو۔ انشاءاللہ میں تہاکوں ملدا رہساں۔ ساݙے ݙوہڑے کوں توجہ کرسو، لائک کرسو، فار you تے چلسو۔ نویں سال چ شالا خیر ہووے۔ واہ واہ۔ اڳے عمر نبھائی ایم مر کے، دل ݙریا اے رب سئیں کے بݨسی، تہیں جینا رب رب کر کے۔ متاں کوئی دشمن ٹکر پوے، ݙیوے زہر پیالے بھر کے۔ بے درد زمانہ ہے صابر، تائیں ٹرنا پوندے ݙر کے۔ پرسوں دی ٹکٹ کٹائی ویندے پئے، چھوڑ تیݙا شہر دبئی ویندے پئے۔ پرسوں دی ٹکٹ کٹائی ویندے پئے، چھوڑ تیݙا شہر وی دبئی ویندے پئے۔ امبلی چوٹی تے یار چھوڑ ڳئے، ودا ٹردا سوٹے تے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہیں پروانے صاحب۔ پرسوں دی ٹکٹ کٹائی ویندے پئے، پکی مکائی مایا، پکی مکائی مایا، ساکوں کلھا چھوڑ کرے ونڄ ٻیٹھے دبئی مایا۔ پرسوں دی ٹکٹ کٹائی ویندے پئے، چھوڑ تیݙا شہر وی دبئی۔ سوجی چاڑھیا، ڄمدی مر پویا، ساݙا ہاں تاں نہ ساڑ۔ پرسوں دی ٹکٹ، بکھر دا تیل ہووے، رب سئیں یار ملا، جیندی پتلی چیل ہووے۔ پرسوں دی ٹکٹ، ڈھولا جتھاں ودا رہندے، میکوں سارا پہلے دا چا قاعدہ۔ جیکوں گھروں دال ملدی، مچھاں رکھݨ دا کیا فائدہ؟ ڈھولا جتھاں ودا رہندے، میکوں سارا پتہ اے۔ جینجھاں دعوتاں توں کھاندیں، جینجھاں دعوتاں توں کھاندیں، میکوں سارا پتہ اے۔ ڈھولا پا بجری سیلی اتے، سوہݨے اڄ کل دے بس ہل ڳن ٹک پھلدے۔ کندھی اتوں کھڑ کے جھاتیاں توں پیندا ہیں، واٹس ایپ تے کہیں دے فوٹو توں بھیجیندا ہیں، فوٹو توں بھیجیندا ہیں۔ جیندے کیتے ودا آندا ہیں، میکوں سارا پتہ۔ بھن کے دیوار سانگے ہک بݨاؤ چا ویڑھا، ہک ٻئے کوں ملدے رہسوں، لڑسوں رکیسی کیڑھا۔ میں رو رو حال سݨیندا ہاں، سوٹی بھینس دی اے، نک تݙاں جے پتلا، ٻوتھ چمݨ دے لائق دی اے۔ میں رو رو حال سݨیندا ہاں، او ٻئے پاسے منہ کر ٻہندے۔ میں رو رو حال سݨیندا ہاں، ناراض تھیا ودے کیڑھی ڳالھ وے، ݙیکھ بے ایمانا ناراض تھیا ودے۔ ݙیکھ تے کاوڑ تیݙے کھلدے سارا زمانہ ناراض تھیا ودے۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ چس آ ڳئے، بہت مہربانی پروانہ صاحب۔